ہن کوئی بندہ آ ونجے تے میں ونجاں روزی کروں سویر سویر اللہ بھیجے سی کوئی آوے سی تے اللہ بھیجے سی کوئی بندہ ہن تیاری کیتی کھڑوں او بندہ چاونا اوتھوں کی تھی السلام علیکم وعلیکم السلام مہینے بینك پجاونا ہے بلا اڑا اونچا کرائی بلا گھر پجاونا ہے سنے ست منزلی جائے میری اچھا اٹھا لا کرے چیسے کلے تے چا کرے اسے سنے تھوڑے دھکا دے چھوڑ دے رہ جاؤ سی اچھا سنے وا او سی بیا تے بلا کو چا دے رکھے دے بلے تے بلا اوتے بینک پجے تے بینک کو چا تے بلا گھر پجے تے خرچ ایتھے ہی دے آئے سنے مانے تو کوئی تائیں دیونی کیا کرایہ گن تو کیا ہے اچھا میں کو گھر سمجھ نہیں بلا میں کو دسے سو اچھا انیا کان وی سن بڑا ہی کو مسئلہ تھی ہاں بڑا ہی اچھا ہاں سنے نا ہاں ہون دا سن میں کیا میرا پیو جڑا ہے نا شو گدا تے کرو مزدور مزدور ہے کٹیا ہویا لگتا کٹیا ہویا اچھا سات منزلی دے گھر میں رہتے اچھا سات منزل دے رہندو اوتے ہاں اوتے رہندو اوتھوں چا کرے لہے سے اوتھوں کلے تے رکھ رہے اچھا جا کچے پئی ہوئی دا کلے دے اچھا ہاں یہ مہربانی کرے سو کیا اچھا ہوں دے کپڑے شپڑے میں مٹ سب شیطان کرنی تڑ شاڑی تے کراونا اچھا ناشتے ہوندا میں بڑا سب شیطان بڑاونی اچھا میں تے سختی گئی سختی کرایہ لائیں کرایہ لاد میں ہاں میں تے یو کیا دا جو میں کو روٹی میں کھواواں ہوں دے کپڑے دیکھ بھال میں دی گھر لے ہاں تو یہ کرے سے بھی چے سے کو رکھے میں دی سامان کنو گال تے باہر تے دی تھی یار یار ثواب تھی تھی کیا کرایہ دا کرایہ تیرا تھی وی تھی ثواب تھی تھا ثواب تھی تھا میں وہ نہ گنہگار ٹھیک تا لے پیو کو سوان میں ایویں ٹھیک ہوا اے تھے کوئی ٹرالی بلا کر کے کو چھوڑ اوی تے گھن اوی یا کیا واسطے رکشا کی تاوی اگر راجا کرا میں کوئی روزی علاوے گروجی علاوے میں خبر روزی علاوے جا عذاب آ گئے میرے گھر سویر سویر یار یہ نہ کرو یار میں منت کرے نہ پے محنت نہ کرن دے پیو میں ہدی او چا کپڑے میں اودے مٹاواں میں تے اپنے دے کنی مٹوائے رو ناشتہ کو کرما ما کے ناشتہ فرسٹ ٹائم تے کرن دے ہاں ناشتہ فرسٹ ٹائم تے سنے نا اچھا ٹائم ہے 5 میں دے دے اودے نتھی سی اچھا ہاں او کو میں والا اوالا دے تو سات مار کنو لاو مہندرے کو میں کچ کرے ج پا لہا ما والا عذاب دے اوتے لونا وزن جی میں چاونا تھا وزن ڈھیر وزن ہے کوئی 2.5 من ہے 2.5 من ہے ہاں اٹھائی من میں اپ چاہ تے میں اپ پورا من دا کر نیویت پہ کرایہ کے رکھ کیا وتے کی سواری جا کے چاونی ہے تو نیویت سواری چاونی ہے اس عذاب نہیں چاونا اچھا جی ہاں نہیں نہ کرو یار کہیں دے پیو نہیں جاتا ہے لے پیو گھر نہیں پا سکتا کو اللہ اللہ اے یار یہ نہ کر میں آیا تے میں اپنا سامنے کرے تے کر جائے یار یہ نہ کرو او کو اللہ اللہ کر گھر بے خدا دا یار اودی عادت پکی عادت پکی کھڑی تو کوئی کمرہ خالی کھڑا تالا مار چھوڑا نہیں یار نہ شوقین
ولا ستمي منزل تے او چاچی چاچی او بھی گھڑی دیر لگدی اے والا کسے تے کو ثواب ایک بنا پیو اے میں بابا گنہگار تھی میں انجا ثواب نہ کٹیا میں کو معافی دے اچھا ہاں میں رکشے سویرے وچ چھڑا ہاں وچ چھڑی سویرے میں نظری نہ کیتے کھڑا ہاں جے تک پے ملیو بابا میں ہونے وچ تو گھنے تو گھن گھن او رکشا تو اپنے پیو کو یار میں باندھا کر میں نا میں کوئی کھیتی باڑی دا کم کرے نا او کو رکشا سارا دے جو او چلائی ودا چلائی کی اے ات مزدور بیچارا مزدور اے تے دھکا دے سات مار کنو اوتھا دکھا لین بیٹھا نہیں نہیں او یار میں کرائی کوئی مہربانی